السلام عليكم. جي عندي واحد قريبة ساعة ديال ستنيا، شوفوا معايا هاد العود. ملي با مال جو مي لواني ان بو. On va le voir de l'autre côté. Ah bon. Un cheval qui se cabre. Ouais, le moim. Bon. Je suis à l'aéroport, Mohamed V. Donc, j'attends ma Zandi. Et Nzlo. Et Géo. Alors bon, je me suis dit, bon, autant mieux que je me rende utile et discuter un petit peu avec vous. Voilà. Hier soir, j'avais commencé à faire une vidéo et puis je l'ai effacée. Je l'ai effacée parce que, bon, c'est juste du texte, des pages. La PS. Ouais. Maintenant, laisse tomber jusqu'à demain matin. Tu vas aller à l'aéroport. Tu vas aller un peu plus tôt. Et en même temps, tu en profiteras pour faire une vidéo où tu t'expliqueras bien. Tu t'expliqueras bien. Mais en fin de compte, nous y sommes. Alors, comme je vous l'ai dit, hier, vous le savez très bien que le conseil de sécurité a prorogé de 6 mois le mandat de la MINURSO au Sahara. J'ai vu la réaction marocaine. Elle est bien, même au Hakin, la diplomatie marocaine, ولكن en général c'est ce qu'on attendait. Enfin, c'est pas ce qu'on attendait. On savait ce qui allait se passer. Okay. Surtout que bon, quand هذيك l'Afrique du Sud membre non permanent des reinforcing ضد المغرب, ولكن malgré tout ça n'a rien donné. كانوا باغيين اش باغيين دابا خصك تعرفوا باللي في الدبلوماسيه الدوليه راه on ne donne jamais raison à un seul à une seule partie. C'est pas raison. On ne choisit pas une partie contre une autre. On essaye de satisfaire les deux parties. C'est comme la résolution de la Cour de justice de la Haye en 1975, avec tout le forcing leader de l'Algérie, la Cour de justice, elle a satisfait toutes les parties, elle a satisfait le Maroc en tant que pays où les Sahraouis faisaient allégeance au roi du Maroc. C'est ce qui nous intéressait, comme quoi il y a l'allégeance entre les Maghreb et les Sahraouis. هادشي ما ودرت الخاطر للجزائر وهذوك الناس اللي كانوا مساندين الجزائر ذاك الوقت افون 75 بليكم كوا باش تهنيو راسكم ديروا لوطو ديتيرميناسيون. هاد لوطو ديتيرميناسيون هنا ما عندنا ما نديروا بها حيتاش البلاد ديالنا فهمتيو. كيف ما درناش لوطو ديتيرميناسيون في طرفايا وما درناهاش في سيدي افني, وعلاش بغيتونا نديروها في الصحراء؟ راه سي اكزاكتومون باراي, سي توس دي تيريتوار كي ايتي اوكيبي باغ لسبان, كو سوا الصحراء, كو سوا طرفايا, كو سوا سيدي افني, اي اون ليزا ريكوبيري شويه شويه. والمهم نرجعوا ل 2019. La résolution de l'Ibarah, elle a juste prorogé au
داك الفورسينغ، الفورسينغ ديال لافريك دو سود اللي قالت لك هي اللي ما بغاتش تصوت دايوغ على فان سي ابسولو، بغات. طب هادشي اش نقول لكم، الجزائر هادي راه قرن وزمره، سنين وسنين وسنين مضروبين على حقوق الانسان، بغاو بغاو لا مينيرسو تولي تكلف بحقوق الانسان، بغاو يخشيو مسمار جحا عندنا هنا في الصحراء، تي تابتي تي تابتي حتى نوليو حنا ما الصحراء ماشي مواليها، فهمتي؟ هادشي اللي بغاو لافريك دو الجزائر درجه بدرجه، فهمتي؟ ولكن المغرب راه عايق بقلبها. بعد اولا الى هنا في هذه النقطه، هذه فين لي ريسبونسابل الماروكان كانوا شويه ناقصين، ما داروش الفورسينغ، ما داو ما عرفتو، يا دي بيرسون كي نون با بوجي بور مونطري لي دو. كان على الاقل يديو معاهم فيلم يبينوا يدوزوه ليهم تما، او سير سمارت فون. اشوفوا انتم ها انتم ياك شتو هاد السيمانه اش واقع في تندوف، شتو المظاهرات، شتو العسكر، شتو الجدرميه، وداك الشيء كيقمعوا المتظاهرين الصحراويين اللي كاينين في تندوف. هما هاد الجزائر ما كيبان ليها، غير الصحراويين، غير الصحراويين اللي كاينين في الصحراء المغربيه، ما كتشوفش هي الصحراويين ديالها بعدا اللي كاينين في عندها في بلادها، والصحراويين اللي مع البوليزاريو في تندوف، هادشي كاع ما كتشوفوش هي. والمهم انا داكشي قلت لكم سيلا فين كان واحد نقطة الضعف في الدبلوماسية المغربية اللي ما بيناتش هاد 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 هاد, هاد الفضايح اللي كاينين في الجزائر، هاد القمع اللي كاين في الجزائر، وهاد حقوق، حيت هاد الدولة اللي كتكلم على الحقوق، حقوق الشعب الصحراوي، وتعطي بعدا حقوق الشعب الجزائري، وتعطي بعدا حقوق الشعب الصحراوي اللي كاينين تما، هذوك الناس اللي مسجونين تما، يحلوا لهم الطرق، يخلوا الطرق ليبر، يشوفوا واش غادي يبقاو تما ولا ما يبقاوش. هذا الشيء اللي هذا. والمهم اللي بغيت نقول لكم وهو الامم المتحده الكونسي دو سيكوريتي الى في بليزير ا طول موند، قال خص الحقوق الانسان ما يكونوا مجهودات يداروا في الحقوق الانسان، لا في تندوف ولا في الصحراء. وحنا الحمد لله راه الصحراويين ديالنا عايشين حسن 1000 درجه على هذوك الصحراويين اللي كاينين في تندوف، هذوك راه في السجن ماشي. هذا الشيء اللي بغيت نفهم. الور البارح قلت لكم، البارح دخلت لابيس، وقلبت كوميان دارتيكل، شحال من ارتيكل تكتب البارح على قضيه الصحراء. ويمكن لكم انتم هنا تبسكم تمشوا تدخلوا وشوفوا لو 30 افريل لو نوم دارتيكل، ديروا كتبوا صحراء في لا ريشيرش، وغتشوفوا لو نوم دارتيكل اللي غادي ينزل لكم، كاتر ارتيكل، اربعه دي زارتيكل تكتبوا في نهار واحد على اجل اللي قد لي من اجل قضيه الصحراء. والعار دابا سيفو بلاي S'il vous plaît, répondez-moi. Mais surtout les Algériens. Je leur dis ça. Répondez-moi, vous les Algériens, qui venez nous dire khawa khawa. Alors que votre gouvernement n'arrête pas de nous agresser. Il faudrait que vous... Moi, ce que je voudrais que certains Algériens qui me dénigrent, qui me critiquent, qui me font des remarques, comprennent le sens de mon activité, de mes agissements. Alors, il faudrait que vous le saisissiez, surtout à ceux que j'estimais et qui, à la fin, se sont mis à parler de moi, comme quoi un an qui goulk wasir chouf adan tabladek. وسير شوف الملك ديالك، سير شوف السلطات ديالكم، سير يا سيدي راه يفودري كو فوز سيزيسي. موا جو نو بارل با دو لالجيري بور دينيغري لالجيري، راه جو دينيغ فوتر بوفوار
qui, depuis 44 ans, ne cesse d'agresser le Maroc et que vous-même, vous venez me faire des remarques sur pourquoi est-ce que je dénigre le pouvoir algérien, alors que vous ne faites rien pour qu'il cesse de dénigrer le Maroc. Alors, « وَقُولُوا لِيَ الْعَارِ الْحَقِّ وَجُمْعَ الْحَقِّ » شوية. هاد الشيء اللي كتقولوا انتوما حاليا على السلطات الجزائرية، هاد الشيء اللي كتقولوه وهاد المظاهرات اللي كديروا كلهم، واش سيروا شوفوا دخلوا لي فيديو ديالو ديال يا بليزيوغ زاني، هاد الشيء اللي كديروا فيه انتوما، انا راه قلتو شحال هادي من عام، شحال من عام هادي وانا كنقول كان جي بارلي دو لا كوربسيون ان الجيري، جي بارلي دو لا ريبريسيون ان الجيري، جي بارلي دو دروا دو لوم ان الجيري، جي بارلي دو بوفوار الجيريان بوري، جي بارلي دي بوتفليقه، جي بارلي دي بيرسوناليتي بوليتيك، دي بيرسوناليتي بوليتيك الجيريان بوري ال اوسي، تو سا جو لي دي، جي بارلي راه زعما اي لا مي ا سو مومون كونت جو بارلي دو سا. Vous me dénigrez, كنتو كتعيروني انا، كنتو كتعيروني كيقول لي سير ديها صهيوني، سير ديها في بلادك، سير ديها في البوفوار ماروكان. وعلاش دابا نتوما وليتو كتقولوا هذا الشيء اللي كنت كنقول انا هذه شحال من عام؟ علاش هذا الشيء دابا وليتو كتقولوه نتوما؟ علاش ما سمعتوش به ونطوا ربحتوا سنين هذه؟ حيت ماشي انا بوحدي اللي كنت كنقولو، شحال من المغاربه كانوا كيقولوه، شحال من يوتيوبر بصح، شحال من صحافي، شحال لي جورنو كانوا كيكتبوا هادشي وكيقولوا لكم راه بلادكم هاش كاينه اش كاينه، راه حنا انا علاش ما بغيتوش تفهموا؟ انا اللي ما كيتفهمش ليا وهو سكو فو فات لي زيبوكريت. بوركوا اسكو فو نو فولي با كومبروند que ce n'est pas le Maroc qui est en train d'agresser l'Algérie. Ce n'est pas le Maroc qui possède chez lui des mercenaires algériens qui l'entraînent, qui l'hébergent, qui promènent avec lui dans toutes les chancelleries du monde, qui les représentent. C'est un front algérien de l'Algérie libre. واش عمركو شفتوا في المغرب سمعتوا باللي المغرب كيدرب شي مرتزقه ضد الجزائر في بلاده ولا كيسلحهم ولا كيوكلهم ولا معيشهم عنده؟ لا، سي لاجيري كي فا سا، سي با لو ماروك. غادي 100% شي وحدين فيكم غادي يقول لك لا راه داك سان غيان سان اوكان رابور، سا سي دي ريبوزونتون دو سهارا. ولكن اخويا اسمع لي نقول لك انا هاد لو سارا كي لا كري هاد لو بروبليم دو سارا كي يا دابا سي سكو فو نو فولي با كومبروند فو نو فولي با كومبروند كو لافير دو سارا ا ايتي كريي دو توت بيس بار لالجيري بار بومدين فو نو فولي با جو سي با فو نو فولي با افالي ني كومبروند ني كوا كو سوا عماكم الله على هاد الحقيقه اللي باللي راه الصحراء المغربيه راه بحالها بحال طرفايا، بحالها بحال سيدي افني. كيف حررنا طرفايا؟ كيف حررنا سيدي افني؟ حررنا الصحراء افيك لا ميم فاسون، بلا ديسكسيون، بلا حرب، بلا سلاح، بلا والو، الحمد لله. فهمتي نتوما هاد الشيء ما بغات. علاش سيدي افني؟ حيت ما عندهاش الفرونتيير مع الجيري. طرفايا حيت ما عندهاش لا فرونتيير مع الجيري. مي باغ كونتر الصحراء عندها ان بتي بو دو فرونتيير افيك الجيري. الوغ بومديان الى فيو لوسيون اتلانتيك قدامه، كيشوف لوسيون اتلانتيك على المناجم اللي كاينين في الجزائر من تما يتصدروا من المحيط حتى من الغاز، غايديروا لي غازودوك ولا البترول ولا كل شيء يتصدر من تما، باسكو سي بوكو بلو كور اي سي بوكو بلو فاسيل. هاد الشيء اللي خصكم تعرفوا. اما هاد قضيه
الدولة صحراوية ولا سي جوست دو لا بودر او زيو نو اون فو كوني اسي بيان بور كو بور نو با فو كواغ اون سي كو l'Algérie veut bien avoir une fenêtre sur la façade atlantique et que vous, Algériens, vous le savez. Vous l'avez dans la tête. Et le subconscient d'Elkoum, le subconscient de Cheb El Jazeera et le de les 40 millions d'Algériens ou les 44 millions ne veulent pas admettre que le Sahara, c'est l'affaire du Sahara, pas le Sahara, l'affaire du Sahara. C'est un problème créé par l'Algérie pour retarder le développement économique du Maroc. D'ailleurs, en 75, Boumdine Benefsou Gagelha, Gallek Had Kadet Sahara, Radin Dirha, une pierre dans le soulier du Maroc. L'affaire du Sahara sera un caillou dans les souliers du Maroc. Et c'est vrai, depuis l'époque, depuis 1974, il ne veut pas nous lâcher. Alors c'est pour ça que moi je dis aux Algériens, mais pourquoi est-ce que vous faites les hypocrites? Pourquoi vous ne voulez pas voir la vérité? La vérité, c'est celle que votre gouvernement, vos dirigeants, le pouvoir algérien nous veut du mal, veut nuire au Maroc, ne veut pas voir un Maroc réussir. Parce que je vais vous le faire comprendre, Ibadallah. À partir des années 75, à partir des années 75 ou 74, gars, le Boumdien a vu que ses projets d'industrialisation de l'Algérie sont tombés à l'eau. Qu'avec tous les investissements qu'a fait l'Algérie pour développer industriellement dans le domaine de la sidérurgie, la métallurgie, tout le truc, tous ces projets commençaient à battre de l'aile. Et que par contre, le Maroc, à la même époque, avait misé sur la construction des barrages et sur l'agriculture. Et le résultat ne s'était pas fait attendre trop longtemps. Au Maroc, dans les années 70, dans les années 80, il y avait une floraison de fruits et légumes. Quand les Algériens sont venus, et puis il y avait les choix politiques marocains, celui d'être un pays libre, capitaliste, le mot capitaliste n'est pas exact, mais de la libre concurrence, de libre, mais comme les choix qu'a fait l'Algérie. L'Algérie a fait le choix d'être un pays à l'époque, une économie dirigée. Si, hnen là, la libre entreprise, dire bi ou chri ou tharrak ou dire li ajbak. Si, l'Algérie ça n'a pas été le cas. Et puis non seulement ça n'a pas été le cas, mais le pouvoir était tellement fermé que seul ou l'aide al-hukam ou l'aide les dirigeants, ou les hommes. Tout ce qui est général, tout ce qui est colonel, tout ce qui est dans l'armée, on dit, qu'est-ce que les hommes, et dire, aïe, bi'a ou sharia, l'importation. Ou l'être l'Algérie, on droit à l'importation. Alors qu'au Maroc, on essayait de limiter l'importation, et, ben, je suis à l'ouatani.
En Algérie, non. Donc, ils n'ont pas cette sieste. ولهذا انا نرجع للقضيه وهو هذاك بومديان او ديبار بغى يعرقل المسيره الاقتصاديه والنمو الاقتصادي ديال المغرب. هذا الشيء ما فيه قصاص. والمشكل اللي كاين وهو حتى دوك لي ديريجون كي سون فونو ابري ils ont choisi le même système. D'abord, premièrement, comme je vous l'ai toujours dit, d'ailleurs hier même quand j'ai partagé un petit article sur la communauté à l'armement. L'Algérie a importé pour 9 milliards 600. قريب 10 مليار قريب 10 برسك 10 مليار برسك 10 مليار 10 مليار vous savez ce que c'est que 10 مليار ولا لا 10 مليار دو دولار vous savez ce que c'est vous savez combien il y a d'hôpitaux vous savez combien il y a d'universités vous savez combien il y a de kilomètres de route et d'autoroute dans 10 milliards vous savez ce qu'il y a comme usine comme tout ce qui peut servir pour le bien-être de l'Algérien à des 10 milliards de dollars. Est-ce que vous le savez ou pas? À quoi ça va, à quoi cela vous avance d'acheter 10 milliards de dollars en 2018? Ça, c'est 2018, parce qu'en 2017, c'était encore plus. C'était 10 et demi. Alors que le Maroc, en 2018, il n'a acheté que 3 milliards et demi. Nous avons, au Maroc, nous avons acheté 3 milliards et demi d'armement. Et encore, si nous l'avons acheté, parce que nous avons été obligés de l'acheter, oui. Certains d'Algériens, ils vont me dire, mais pourquoi, qui vous oblige d'acheter des armes? Eh ben, justement, c'est ton pays qui nous oblige à acheter des armes. C'est l'Algérie qui s'arme plus qu'il ne faut. Contre qui elle s'arme, l'Algérie? Contre qui? Pour attaquer, pour agresser, pour se défendre de qui? Est-ce que avec 10 milliards de dollars d'armement annuellement, c'est pour se défendre contre les terroristes? Est-ce que c'est pour se défendre contre la Mauritanie? Est-ce que c'est pour se défendre contre le Mali? Ou contre le Niger? Ou contre la Tunisie? Ou contre la Libye? Non! Ou contre le Maroc, il a des chats à fouetter. Il a beaucoup de chats à fouetter. Cet argent-là, cet argent, les 3 milliards et demi, d'ailleurs, je ne cesse de le répéter à chaque fois et de le dire à chaque fois. C'est de l'argent qui aurait pu nous servir à bâtir des écoles, des universités, des hôpitaux, des infrastructures, améliorer le sort du Marocain, miser pour le bien-être du Marocain. Et ça, et c'est là, vous les Algériens, vous n'avez pas conscience de ça. Pour vous, le fait que l'Algérie achète 10 milliards de dollars annuellement, nous sommes les plus forts du monde, nous sommes la 25e puissance du monde, nous sommes la meilleure armée arabe, la meilleure armée africaine, le plus grand pays. راكم واش كتعرفوا الدبو المغرور وبنفسي والله ما نكذب عليكم على ما شاك فوا كو جونتون دو لا فراز سي سي با كو جو فوا لي رياكسيون دو سارتان الجيريان وكنقول واه الدبو المغرور وبنفسي فهمتي وبزاف اي جو وكنقول امتى هاد الناس يحلوا عينيهم امتى غادي يحلوا عينهم باسكو مام هادشي اللي كديروا دابا هادشي المظاهرات اللي كديروا هادشي اللي كطلبوا هاد سميتو راه غير كلوب فوالا لي زامي جو فين دو ريسيفوار ان كو دو فيل المهم سي با غاف بون جو كونتيني باسكو مينون لا بيرسون كي ما ابلي ا راكروشي
Je sais pas ce que vous l'avez entendu ou pas. Le mot match call, je sais pas ce que je dis. Elle va la pièce pour revenir au sujet. Shift, quatre articles. Ou qu'est-ce que le mot de la pièce, qu'est-ce que le mot à la place du Polisario. Alors que le Polisario, il a sa propre agence de presse. سميتها سابريس ولا ما اسمي اس اس بي ا ار ما شي بحال داك الشكل فهمتي وكي ملي كيكتبوا هاد ديزارتيك كيتكلموا لو بوليزاريو ريغريت لو بوليزاريو هادي لو بوليزاريو دو موند لو بول مي ها فين كيبان النفاق ديال بصح ها ليبوكريزي ما الجيريان او سي كي اون لا فوا C'est l'Algérie qui parle. D'abord, mais simplement, elle utilise le Polisario. Alors que c'est eux-mêmes, ce sont les dirigeants algériens qui sont, ce sont des personnes qui écrivent au nom de l'Algérie, la PS. من بعد القضايا الجزائريه فهمتي لا بي اس ولا كتكتب على الصحراء كتب ما اكثر من ما يكتبوا البوليزاريو على الصحراء علاش باسكو سي اون افير وطنيه عندهم هما سي اون افير كي جو نسي با بوتيت باسكو ايزون ترو ميزي لا دسو تقريبا واحد 250 مليار دو دولار مشات اليوم في هاد لا كارونتين داني فما ماشي من كارونتين داني غير دوبوي 20 ans دوبوي بوتفليقه لهنايا فهمتي خسرها غير في قضيه الصحراء ولا هو هو ماشي هو كنقول خسرها هو باسكو قضيه الصحراء ماشي في قضيه غير في يد بوتفليقه ولا نعم سي دي سيلول او سان دو لارمي كي نو فودرون جامي كي لي اون بي اونتر ماروكان اي الجيريان سا ميتيو سا بيان دون لا تيت انا كنقول لهذوك الناس اللي كيقول لي انت كدير فتنه وعلاش ما كتخيطش بخيط ابيض داكشي اش ما هادو اللي نقول لكم اريتي دو ريفي اريتي دو ريفي وليو الحقيقه هذيك خاوه خاوه وديك حنا خوت هذوك راه جزائريين وحنا مغاربه ديروها في راسكم هذيك قضيه افكار ديال الستينات والسبعينات راه مشات ولا دابا كل بلاد بلاد كل نو سوم دوفوني توس دي انديفيدياليست ما كانش زعما حنا غادي نوضوا زعما باش تحلموا ما غدا ولا غدا يتحيدوا الحدود ما يبقاش وهذا المغرب العربي والشعوب غادي توحد راه سي جوست دو لوتوبي راه ما كاين لا اتحاد لا مولاي به هادوك راه مغاربه ها حنا مغاربه هادوك جزائريين الاخر موريتانيين اي انسي دو سويت اي سي كوم سا فهمتي اي كو لو ميور كل واحد كيضرب على عرامو الجزائر كتضرب على بلادها والمغرب كيضرب على بلادو ولهذا بارك انا ما تدخلوا عندي وتقولوا لي احنا خاوه خاوه وانت كدير فتنه ما كاين لا فتنه ولا كنقول لك كنديو في الواقع في الواقع هذاك الشيء اللي كاين هو اللي كاين ما غاديش تنوضوا تغيروا مجرى المياه فهمتيو الاصدقاء tout ça pour vous dire comme quoi l'Algérie parle beaucoup plus du Sahara que le fait le Maroc dans des articles de presse quand vous rentrez dans le site gouvernemental l'APS qui est l'organe officiel du gouvernement algérien alors vous allez voir que huma kaytkellmou ala qadiya Sahara ktar menna كثر منا كثر منا ويا با جور ويا وحاجه اخرى بحال دابا اول البارح دايرين واحد الارتيكل هما دايرينو بوليزاريو راه دايور ديال لو 29 بوليزاريو غادي طالب لا كور دو جوستيس المحكمه الدوليه ديال الاوروب باش تلغي هذاك الاتفاقيات الصيد والفلاحه ما بين المغرب ما بين المغرب واوروبا فهمتي والمشكل دابا هما هاد الناس هاد هاد
enfin l'Algérie, ils savent ce qu'ils font. Tu vois, ils savent ce qu'ils diront. ولكن دابا الجزائريين هذوك اللي الاتباع اللي ما عارفينش ما الحكم راه عارفين هما لو بوت ديالهم سي كوا سي دو فير سي دو بارلي دو بوليزاريو سي دو دير كو لو بوليزاريو اكزيست لو بوليزاريو غادي يدير هادي باش الصحافه الدوليه تسمع تكتب هذوك تشوف داك الشيء وعاود تكتب هذوك لي زارتيك اي كوم علاش بور كو كون كونتيني توجور دو بارلي دو بوليزاريو دو سهارا بور كو سوا pourquoi cette affaire ma tnach ma tghbrch khass dima tbqa a l'ordre du jour fhamti toujours a l'ordre du jour dima ghadi ndakrou fiha dima hadi dima homa kaydirou la publicité dialha fhamti w homa had qadit l'accord de pêche nsaou kaynsaou had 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 atba' kaynsaou blli l'europe ra qalt lihom البوليزارو راه ما كيمثلش الصحراويين يمثل هذوك الفئه اللي كاينه في تندوف ولكن هذوك الناس اللي كاينين ساكنين في الصحراء المغربيه ما كيمثلهاش هذوك الناس عندهم ممثلين ديالهم اللي انتخبوا عليهم كي اون ايتي ديموكراتيكمون ايلو اي سي با دي ماروكان دو نور سي دي ماروكان دو سود دو صحراء هذوك الناس اللي كيمثلوا الصحراويين ديال الصحراء راه هذوك ولاد مزيودين في الصحراء وانتخبوا عليهم صحراويين وداروهم هما اللي كيتكلموا في بلاصتهم هما اللي مشاو الامم المتحده هما اللي شاركوا في هذا لاكور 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 ديال الفلاحي والصيد البحري هما فهمتي هما اللي تكلموا في بلاصه الصحراويين على هذوك جوج فرانك اللي كتعطي لوروب حنا ما عندناش ما صفو ديك لي 40 ولا لي 52 مليون دو دولار كو دون كو دورو كو دون لوروب وماروك مي سيبو باري سي با سا لو ماروك غاداك الشيء اللي كيخسر في اللوبينغ راه اكثر من فين تبان هذيك 50 مليون دو دولار اللي كنعطي اللي كتعطي حنا اللي خصنا وهو الاعتراف اوروب لوروب كتعترف بالصحراء المغربيه ملي كيجيو اتفقوا جاو صيدوا عندنا كيصيدوا عندنا وهذا الشيء اللي كيهمنا حنايا سي كو لوروب ريكونيس كوم كوا لو سارا اي ان تيريتوار ماروكان اي كي سون باسكو ميم واخا يقول واخا لوروب تقول لك لا راه الصحراء لوروب نو ريكوني با تقول لك سي با ان تيريتوار ماروكان Alors si ce n'est pas un territoire marocain, pourquoi est-ce que vous avez fait des accords avec le Maroc pour pouvoir commercer avec lui sur les produits du Sahara et sur la pêche au Sahara? Donc, est-ce que هذوك الناس ils se contredisent? فهمتي راه دابا غير نتوما صحاب الجزائريين اللي كتكذبوا على راسكم كتكذبوا على حنا اللي كيهمنا هذيك 50 مليون غياكلوها فهمتي حنا اللي كيهمنا هو الاعتراف الدولي فوالا الأصدقاء بون جو كوا كو جو في فيغ ان سوت لا في الأيروبور بور فوار عند لافيون عنده 20 مينوت دو روتار. ألي بورتي فو بيان إي أ بلوس.